अल्लाह ने इरशाद फरमाया बाबुल्ला या नारु कौनी बरदाओ सलाम अला इब्राहिम वाذكر في الكتاب إبراهيم إنه كان صادق الوعد وكان رسولا منيا في مقام آخر واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما نہو کا نصادق الوعد وکان رسول النبی
وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل، یعنی باپ اور بیٹے کا ذکر ہے، اور دونوں باپ بیٹا سچا وعدہ کرنے والے شاہ، چونکہ حضور علیہ الصلوۃ والسلام دی ذات با برکات تو جتنی بھی برکت حاصل ہوتی ہے، خالق کائنات نے قرآن کریم فرقان حمید اندر فرما چھٹی ہے کہ مصطفیٰ ورگا نبیاں وچوں کوئی نہیں، مصطفیٰ دا ثانی سوچن دی تے دور دی گل ہے، گمان کرنا بھی گناہ کبیرہ ہے۔ ساڈا ایمان ہے کہ حضور ورگا دوسرا نبیاں وچوں نبی کوئی نہیں، حضور وحدہ لا شریک نے اپنے حبیب نو بڑا پیارا اور سونا لقب عطا فرمایا۔ اللہ فرماتا ہے جس طرح میری بادشاہی ہے وہ تو مصطفیٰ دی مصطفیٰ ہے، اور ایک آیات اندر اللہ نے فرمایا الحمدللہ رب العالمین، فرمایا کہ عالمین دا رب سب تعریفاں دا واسطے، اسے ہی آیات مصداق اندر اللہ نے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، تو عالمین واسطے رحمت بن گیا ہے۔ دو چیزاں نے حق اور باطل، مصطفیٰ تشریف لے کے آئے تھے باطل دوڑ گیا، سمجھ لو مصطفیٰ حق نے اور باطل دی چھٹی کرا دیتی۔ مختصر غزوات اندر حضور دی بشر ہوئی، حضور نے فرمایا سی بدل دے مقام اندر فلاں بن فلاں بن فلاں اتھے تھے مرن گے، جا کے تو بعد جڑا جڑا جانتا سی وہ جا کے ویندا سی اوتھے اوتھے نشانیاں لگیاں سن، وہ سارے اتھے مرے سن۔ یہ تو ثابت ہوا کہ حضور سارا کچھ جانتے ہیں۔ حضرت ابراہیم علیہ السلام، کہ ابراہیم کو اللہ نے کی عطا فرمایا ہے عشق الہی، تفسیر قرآن اور مظہر قرآن، فرمایا کہ ابراہیم علیہ السلام اسا وہ چیزاں عطا فرمائیاں نے کہ جڑیاں ایک نبی نو عطا فرمائیاں نے۔ ابراہیم علیہ السلام بہت ہی اللہ نال پیار کرنے والے سن، اتنا زیادہ آپ کے کول مال سی، بکریاں سن، گاواں سن، تفسیر اندر آتا ہے کہ اونٹ بھی حضرت ابراہیم علیہ السلام کو بے شمار سن۔ جدوں پہاڑا اندر جا کے، کیونکہ پہاڑی علاقہ سی عرب دا، جدو بکریاں چارن جانا دے سجے کان وچ لفظ سبحان دی آواز پینی، جی کہو سبحان اللہ، لفظ سبحان دی کان وچ آواز پینی سبحان اللہ، کھبے کان وچ آواز پینی سبحان اللہ۔ ابراہیم علیہ السلام عاشق سن اللہ دے، عاشق وہ ہوتا ہے جڑا اپنا آپ ویچ کے اپنے مشوق تو سارا کچھ قربان کر لے، تے جڑے ولی اور قطب اور غوث کا دائرہ ہے اور نبوت دے دائرے تو بعد، نبوت تو بعد ولایت شروع ہے، اور حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ میں سب تو زیادہ شان والا نبی کے سوا سے ہاں کہ میں اپنی امت واسطے رہبر بن کے آیا ہوں۔ ہوں ویکھ لو ایک بندہ گناہ کرتا ہے، پہلی قوماں سن گناہ کردیاں سن، چہرے بدل دیتے سن، انہیں شراب پیتی ہے اندر مکان اتنے لکھا جاتا سی بندہ شرابی ہے، کسی زنا کیتا ہے مکان اتنے لکھ دیتا جاتا سی بندہ زانی ہے۔ ہوں یہ دسو کہ اج دے اس دور دے اندر زنا بھی عام ہے، اس دور اندر شراب بھی عام ہے، ساڈے کام بھی انہاں تو زیادہ خطرناک نے، لیکن ساڈے چہرے نہیں بدلے جاندے۔ وجہ کی ہے کہ اللہ نے فرمایا سونے جنہ ذکر تو انہاں دے وچ انہاں دے اُتے میں عذاب نازل نہیں کروں گا۔ مبارک ہوئے کہ اللہ دے نبی اج بھی ساڈے اندر موجود نے، اس سونے دا کرم ہے۔ یقین کرو قسم رب کائنات دی، ایسے ایسے میں لوگ دیکھے نے، ایسے ایسے لوگ نے کہ جیڑا دا ایمان بھی اللہ دے دے نہیں، ماذا اللہ
اور ایسے لوگ نے جڑے دعوے کرتے ہیں کہ میرا تے ایمان ہی اللہ تے نہیں. تسی اکثر دیکھیا ہونا ہے کوئی یہ گل کرتا ہے کہ اللہ دی مرضی نال اے کام نہیں میں کرتا پیا. ہاں تسی مینوں دسو اسی چل کے جمعہ پڑھن واسطے آئے ہاں, اگر اپنی مرضی ہوتی تے اسی کدی بھی نہیں سی آ سکتے. اگر اسی اللہ دی مرضی دے خلاف چلنا گے تے اسی کدی کامیاب نہیں ہوں گے. کامیاب وہ ہوں گے جدو مصطفیٰ دی نگاہ نبوت دا فیض سانو عطا فرمایا جائے گا. ہوں ایسے ایسے لوگ سن بد کردار سن, کہتے کہ میں کھانا کھا رہا ہاں, کوئی ہے بندہ جڑا کہے کہ اللہ دی مرضی نہ تو کھانا کھانا پیا. میں کہ ہو سکتا اللہ دی مرضی شامل نہ ہوئے لیکن اللہ دی طاقت دے شامل ہے رہتے. ہوں ایک لقمہ حضور علیہ الصلوۃ والسلام دا زمانہ مبارک سی, ایک کافر اور یہودی کھبی ہاتھ نال پانی پی رہا سی. میرے آقا نے فرمایا سچی ہاتھ نال پانی پی, کہنے لگا میرا ہاتھ ہوں فالج ہے. حضور نے فرمایا جا زندگی چون فالج ہی رہے گا. چنگا پلا ہاتھ سی, چنگا پلا ٹھیک ٹھاک سی, تے حضور دی زبان جو جیڑی گل نکلی جنہ چکر زندہ رہے ہوں دا ہاتھ منہ دے قریب نہیں گیا. اس واسطے حضور دی جتنی بھی اسی شکر ادا کریے کہ اللہ نے سانو نبی عطا فرمایا جنہیں پاکی پلیدی دے مسئلے سانو دس دیتے. حضور نہ ہوتے تو سانو کنہیں دسنا سی طریقہ کا. یہ حضور دی نگاہ محبت ہے, حضور دا فیض ہے, بغیر نہ میں اور تسی کچھ بھی نہیں کر سکتے. گل کرنا پیا سا کہ ابراہیم علیہ السلام دے کان وچ آواز آئی سبحان ذی الملک والملک, تے ادھر کان کیتا پھر آواز آئی, پھر کیتا پھر آواز آئی, تے غیب چوں آواز آتی پی ہے کہ پڑھن والے تیری آواز بڑی سونی, کدی سامنے آ کے سناوے نا, کدی سامنے آ کے سناوے نا. اور وہ جدو سامنے آیا نا تو وہ فرشتے سن, تو انسانی شکل اندر آئے سن, بڑی سونی شکل سن. ایک بندہ کہتا پہ کہ میں ابراہیم نو ویلا وا, تو ابراہیم جہی وہ آئے سن لپڑ دوا دے آسمان, انہوں بار ویگ کے نالے تو ایک ایک بکری دے جاندے سن, نالے اللہ اللہ کری جاندے سن. ہوں ابراہیم علیہ السلام نے کہا آنے والے تھی ہے کتوں کے جی. ایک دفعہ پھر ذکر سنا کہ ادھر تو نہیں سنا, پہلا پہلا فری سنایا ہے اپنی مرضی سی, ہوں اساں تو سنا جی سان کچھ دیں گا. آپ نے فرمایا ساری بکریاں تیری. اگے آگے دوسرا سنا میں سبحان ذی الملک والملکوت, سبحان ذی العزت والعظمت والہیبت والقدرت والکبریا والجبروت, سبحان ذی العزت والعظمت والہیبت والقدرت. یہ ساریاں جدو اللہ کی تعریف نہ کرتا پہ تو ابراہیم باری جا رہے ہیں, باری جا رہے ہیں, باری جا رہے ہیں. انہوں نے کہ ابراہیم ہوں تو کچھ نہیں رہ گیا, انہوں نے کہ شکلوں تو ڈنگر چارن والے تو نہیں نہ رہتے, یہاں چارن واسطے جا نوکر چاہیے نا, ابراہیم نوکر بن جائے گا. ایسی اللہ دے نال یاری ساری جیب ہزار کا نوٹ ہوئے نا تو کبھی نہ یار اللہ کے نام دے اصل نے ساڈے کتنے کو نہیں ہے جیب چ پیسے ہوتے رہے لیکن یہ انکار کر دیں. تو انہوں وال دیکھ مولا دی سرکار اللہ دے نام تک منگنا آ کر آپ نے فرمایا سارا کچھ لے جا, اتوں تک کہ جڑے بتن کے کپڑے نے میرا تن بھی اللہ ہے, میرا من بھی اللہ ہے, مینو بھی لے جا اللہ دے واسطے. ادو بندہ مقام پہ پہنچتا جدو پچھے سائیاں کا نکاح فیض ہو. حضور مولا دی سرکار نو اللہ دے نبی دی گٹی, مولا دی ساری ساری رات رسول دے جسم تے آرام کردے سن. اتوں تک کہ بعض اوقات تے مولا دی سرکار فرماندے نے کہ جدو پیاس لگے گی تو حضور نے مینوں کہنا علی میری زبان چوس دے. ساری رات گزر جاندی سی زبان چوس دیاں گزر جانی, تے ایویں تے نہیں فرمایا میں علم دا شہر تے علی ہوں دا دروازہ ہے. میرے آقا نے فرمایا کہ علم کا شہر میں تے علی دا دروازہ, دروازہ وہ کیا جاتا ہے جڑا شہر دی پکی حفاظت کرے. تے مولا علی نے دس چھڑیا کہ علی وہ جڑا رسول دی نبوت دا پہرے دار ہے. بعض اوقات لوگ آتے نا کہ علی نے ماذا اللہ علی نبی تو اتے بھی ماذا اللہ سڈا یہ ایمان نہیں, علی دا منصب اپنا ہے, رسول دا منصب اپنا ہے. رسول نبوت دے بستر تے نے, علی ولایت دے بستر تے نے, ادھر ولیاں دے امام ہی, ادھر نبیاں دے امام ہی. ہن اتھوں یہ ثابت ہویا کہ ابراہیم جڑے سن اللہ نال لو لائی سی تے سارا کچھ دے دیتا تے جدوں چلے نا تے آپ نے فرمایا ہن کدوں آؤ گے, انہاں کہ جدوں مال بنا دے گا پھر اسی آ جاواں گے. ابراہیم لوڑ دا جاندے نے اللہ دی بارگاہ جت کیتی, مولا اج تو پہلا ایڈا سونا
پوچھتے رہے، صرف مینوں میرے یار کا ذکر سنا، صرف مینوں میرے رب کا ذکر سنا۔ یہ تو چلے نا ابراہیم نے شراب کے اندر مولا تیرا شکر ہے تیری آزمائش تے پورا تھیا گیا والا، مینوں پتا ہے کہ رب مینوں کدی کلیا نہیں چھڑے گا۔ ابراہیم علیہ السلام جنہ پیار اللہ نال کیتا ہے اتنا کدی کسی نے نہیں کیتا۔ اسماعیل علیہ السلام اللہ دے نبی نے حکم ہویا کہ اسماعیل علیہ السلام تسی میرے پیغمبر ہو، تسی میرے نبی ہو۔ اسماعیل اپنے باپ ماں دے نبا نے تسی خواب ویکھی ہے تے خواب تے میں پورا اترنا وا، اسی سچے ہاں تاں تسی نبی ہو، سانوں خواب آوے نا تے اسیاں نے پتہ نہیں خواب سی یار، جھوٹا بھی ہو سکتا ہے، ساڈا تے خواب کدی پورا ہویا ہی نہیں، اپنے تے سانوں چنگے خواب کدی آتے ہی نہیں۔ سانوں خواب وہ آمدن کہ رات میں جناب فلاں علاقے کی سیر کرنا پیسہ، صبح میں جناب فلاں علاقے چنا پیسہ اکٹھا کر کے لیا، پتہ نہیں چوری کا سی حلال کا سی حرام کا سی سانوں نہیں پتا، لیکن نبی نو جڑا خواب آتا ہے وہ حقیقت تے مبنی ہے۔ اسماعیل کہتے ہیں کہ ابا جی تسی تے ویکھ لیا تے آ جاؤ پھر انہوں پورا کریے۔ تے آپ نے کہی بیٹا کہ آخری عمر چ مینوں اللہ نے پتر دتا، آخری عمر کا سہارا ہے تے تیری ماں کو نہ پوچھ لئیے۔ سبحان اللہ، ہن ماں بھی اسی جڑی اللہ دے اُتے پورا صبر کرن والی سی۔ تاریخ اندر جاندے تھوڑی دیر کہ جدوں نمرود نے اگ لائی سی نا، اگ وچ اللہ دے نبی ابراہیم نو سٹ دتا گیا تے وہ سارے نمرودی ویکھتے پئے نے تے ابراہیم کہندے نے میرا رب سچا ہے، میرا رب سچا ہے، میرا رب سچا ہے۔ سبحان اللہ، ہوتا نا میرے تھوڑے ورگا کوئی بندہ کہہ لگا تو سانو چھڈ دے اسی تیرے نال، یقین کرو ایمان اس بندے دا پکڑ کے سونی تے چڑھ کے بھی کلمہ حق بلند کرتا ہو، سونی تے چڑھ کے۔ اج تسی ویکھ لو 100 بندہ جمع کر لو، 100 دے وچوں کہو بھی حق پرست کون ہے اور باطل پرست کون ہے، تانوں ایک بندہ حق پرست نظر آوے گا، 99 بندے تانوں باطل پرست نظر آن گے۔ الا ماشاءاللہ میں بھی شامل ہوں انہاں دے وچ، میں نہیں گارنٹی دے سکدا۔ وجہ کہ ساڈے ایمان دی حالت اے وے کہ اسی کتے جائیے نا مہمان تے نماز چھڑ دینے آ، اتنا کو ساڈا ایمان ہے۔ ٹھیک ہے، نماز فرض ہے، نماز فرض ہے، نماز فرض ہے، فرض ایک قرض ہے۔ یہ نہیں پڑھا کہ تکے پھر ساڈا سا حال تم پتہ لگ جانا کی بنے گا۔ بہرحال حضرت ابراہیم علیہ السلام آگے وچ بیٹھے نے، اگ بڑی سی لمبی سی، اپنا اتنا زیادہ بادن رکھیا سی، لکڑیاں رکھیا سن جنوں اتنی اگ لگی سی کہ جتھے جتھے تاں سیک جاندا سی، پرندے اڑدے انہاں دے پر سڑ جاندے سن تے وچ بیٹھا سی ابراہیم۔ کوئی نہیں وہ گرمی اگ دی گرمی چ بیٹھے سن، تسی اوتا گرمی چ بیٹھے اچھی اپ در سبحان اللہ۔ کوئی نہیں پتی ہے ویسا یو پی ایس سی بند ہو گیا اس واسطے کوئی مسئلہ نہیں۔ بہرحال اللہ نے ارشاد فرمایا کہ پیارے بندے ایتھے تو پریشان نہیں ہونا۔ ابراہیم اگ وچ بیٹھے نے تے اتوں ایک رنگفا سی، وہ ویکھدی پئی سی اگر جے ساڈا دین سچا ہویا تے یہ تے سڑ جائے گا، اگر ساڈا دین سچا نہ ہویا تے یہ تے پھر اتاں ہو جائے گا۔ تے ابراہیم سن وچ تخت لگا سی، تخت اتے بہ کے کردے سن مولا تیرا شکر ہے اج میرے واسطے نکاح ہو گیا۔ اللہ نے ارشاد فرمایا ٹھنڈی ہو جا، پر میں اتنی ٹھنڈی نہ آئی میرے یار نو سردی لگے۔
ہلے نہ قبر اندر ہو گیا نمار کے منڈی میں گیا میرا تے کوئی ایمان نہیں اس چیز تے میرا تے ایمان ہے کہ مصطفیٰ دے جسم نو کوئی چیز نہیں کھا سکتی سبحان اللہ ایک مومن بندہ ایک بندے نے سوال کیتا کہ شاہ جی ایک ساڈے نا قبرستان اندر ایک بزرگ سن 100 سال تو زیادہ پرانی قبر سی اس قبرستان اندر بزرگ دفن سن تے انہاں دے جڑے اباؤ اجداد انہاں دا کا چھڈیا انہاں کہا سی اے کٹ کے نا انہاں نو ایتھوں لے جانا ہے اور جدو کٹن لگے کسی گیا انہوں نے ہڈیاں نظر نہیں آنیا تو 100 سال ہو گئے یہ کچھ نہیں ہونا تو جدو کٹیا نا تو بابا جی اجے یہ دس جی میں ہوں دفن کر کے پھر میں کہ یہ امت کی نشان ہے تو محمد کا مقام کی ہوئے گا اسی ایسے نہیں نبی نبی کرتے نبی آتے نے میرے وال آ تو صحیح تین لگ پتا چلے گا کہ صورت حال ہے یقین کرو کہ ساڈا ایمان اگر مضبوط ہو جائے اللہ کے اوپر تو ہید نو منن لگ پئیے کدی ساڈے اتنے کوئی آنچ نہیں آ سکتی کیونکہ اسی ماننے ہاں دونوں جان نہ محمد عربی رب نہ ماننے ہاں ہم نے اپنے بڑوں سے سنا ہے صرف اللہ ہی ان سے بڑا ہے اسا ساڈے بڑے دسیا نا کہ اللہ کی ذات تو بعد رسالت ہے رسالت وہ ہے جن کا نام محمد ہے اور ابراہیم آگ اندر بیٹھے سن وکلنا یا نارکونی بردم و سلام علی ابراہیم ٹھنڈی ہو جا گلزار ہو جا آگ ٹھنڈی ہو گئی گلزار ہو گئی اور اتنی ٹھنڈی نہ ہوتی کہ میرا نبی تیرے وچ بیٹھے ہاں سردی محسوس کرتا اتنی ٹھنڈی نہ ہو جائے اگ ہولی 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 ٹھنڈی ہو گئی ابراہیم اینج سنکڑ کے بہ کے نوکر دے وچ اس کے تی مولا کی کرا فرمایا دس نا میں کردا تم جا تھوڑا جا پیچھے جائیے وہ سارے سن ڈاکو سن چور سن دین دے انہوں نے کی کیتا کہہ لیں گے کہ اے ساڈے بت نے اے مٹی دے بت نے اسی انہاں نو بنایا ہے انہاں نو پوجنے ہاں سارے بتاں دا ایک بت کدے اندر ٹنگے سن تے کچھ نکے سن کچھ وڈے سن کچھ سب تو وڈے سن ایدے ہی بندیاں دے حال نے کوئی تھوڑے گناہگار نے کوئی بہت نے کوئی بہت وڈے پاپی نے ابراہیم نے حق کھولی نہ تو نے کہا پہلا میں کی کراں کہ سب تو پہلا میں تبلیغ اپنے گھر تو شروع کرنا وا اپنے چاچے نو کہ ابھی چاچا جی یہ گل چنگی نہیں دین میرا لے کے آؤ یہ گل چنگی نہیں بہرحال مختصر او کوئی نہ منے تے ابراہیم علیہ السلام دے جڑے چاچا جان جی سن او بت بیچدے وی سن بت خریدتے وی سن تے بتاں دی پوجا وی کردے سن ابراہیم نو پسند نہ ہے کہ میرا رب تے او ہے جڑا کسے کے جھکنا دیندا تے تو کیویں ہو کہ مٹی نو جھکنا تے او سارے کسے پورے پنڈا دی باہر نکل گئے تے ابراہیم نے نہ کواڑا چکیا تے جا کے ساریاں دی تونا لا چھڑیا اے ویکھیا جی اللہ کینو کہندے نے ساڈے سنیاں دے اندر وی نا ایک بڑا برا فرقہ بنیا ہے بدترین جاہل لوگ جڑے نے وہ کی کرتے ہیں کہ قبر تے جا کے قبر نو سجدا کرن گے انہاں دا حالانکہ سنیاں نال تعلق کوئی نہیں یقین کرو انہاں نو دین پوچھ کے دیکھو دین نہیں آتا انہاں نو قرآن سن کے دیکھو قرآن نہیں آتا دین ایمان دیاں صفتاں تک نہیں آتیاں وہ ایسے بدترین جاہل لوگ نے تے لیبل ہے ہم اہل سنت والے ہیں انہاں دا ساڈے نال تعلق کوئی نہیں کیونکہ قبراں نو مننے ہاں لیکن اسی سجدے نہیں کرتے سجدہ صرف وحدہ کلا شریک نو ہے اچھا جا کے سجدے کرتے ہیں پھر سارا دن اوتے بیٹھ کے پنگ پیندے رہیں اور میں کہتے ہیں کہ میں پورس سے گیا تو اتنے نا سارے بیٹھے سن مولا علی والے پلنگی سن سن مولا علی کا پلنگ ہوئے تو سر تو تنگ ہوئے تو مولا علی کا پلنگ ادا ہے کہ بچارا وہ سارا کچھ لٹا دیتا پر قرآن نہیں چھڑتا تو یہ پلنگ سارے بیٹھے سن میں مولا علی کی گل کی کہتا جی میری 24 گھنٹے کی نماز ہے میں کہ یار اتنی دیر ہوگی سن نماز پڑھ دے میں نہ کسی بخاری سے پڑھے نہ مسلم سے پڑھے نہ کسی حدیث کی کتاب اندر پڑھ سیاست ساری پڑھ لی ہے وہ میں نہیں پڑھیا بھی ایک حدیث میں ہوئے کہ نماز 24 گھنٹے کی نیت کی ہے یہ دسو تھی کہ نماز جن کی 24 گھنٹے نیت پکی نیت ہے جی ساری ہوں وہ بندے لاجواب ہو گیا میں کہ مصطفیٰ نے 24 گھنٹے کی نماز نہیں پڑھی 5 وقت کی نماز پڑھ کے دسی کہ ادا نماز پڑھنی ہے اور وہ بندے کچھ ناراض ہو گئے جی سانو تو شیتا کہ ادا کہ ادا کہ حالانکہ مولوی تو یہاں فقیر کی بند ہی کوئی نہیں فقیر اسی انہوں ماننے ہیں جو دادا حضور اج بھی قبر اندر زندہ نے حضرت پیر میر علی شاہ صاحب اج بھی اپنی قبر اندر زندہ نے سیال شریف رحمۃ اللہ بہت بڑی ہستی کا نام ہے پتا لگے ایک دن اس رائش کا نکال کے ولی وہ ہوتا ہے جہاں آن والے بندے نے ویکے بھی اندر اندر کی ہے اج کل سیاسی مولوی کے بڑے بدتمیز لوگ نے جنہوں نے پیر سیال رحمۃ اللہ علیہ بارے بہت کٹیا جی لفظ استعمال کیتے ہیں یقین کرو بڑا دکھ پایا ہے
بہرحال وہ جانتے بھی بہتر نے کہ ولی وہ کام کرتا ہے جہاں انہوں نے آرڈر ملتے ہیں. ایگری ہے جس گل سے جی ہے تو پھر بولو سبحان اللہ. میں گرمی جی بہت کھانا تو تم پھر چپ کر کے بیٹھے ہو جی بولو نہ کرا دے سن بہن نہیں دیں تھی بیٹھے ہو میں کہنا کہ کلو جاؤ تھی بس سبحان اللہ ہی کہنا انہیں سبحان اللہ کے نام سے بکریاں دے چھڑیاں سن تھی صرف سبحان اللہ کہنا ہے. ماشاء اللہ سیالوی صاحب تشریف لے کے آئے ہیں یہاں والوں ویلو سفر کن کر کے دھوپ کے اندر وہ سبحان اللہ کہتے پر تھی سبحان اللہ نہیں وہ بیٹھے سن سارے ابراہیم نے کواڑا پھیریا سارے بت توڑ دیتے تھے بڑے دی تاؤں کے نام رکھ دیتا بھی آ جا انہیں کہ ہم پتہ لگنا سچا کون ہے جھوٹا کون ہے اور اج تے کہہ لو سبحان اللہ. ابراہیم علیہ السلام نے بت توڑ چڑے وڈے بت دی تاؤں تے اللہ دے نبی نے کواڑا رکھ کے واپس آئے نے جدو سارے یہودی تے سارے آ کے ویندے نے ساڈے بتاں نوں کنے قتل کیتا ہے ایک بندہ کہندا ہے شدید غصہ آ گیا تے عرض کیتی مولا ہوں میں کی کراں او جدو دعویٰ ہویا نا جے کہ تو سچا ہے تیرا رب سچا ہے پھر آج وہ اسی کرنے او کر کے دکھائے. آپ نے فرمایا میرا رب وہ جڑا دن چو رات کڑدا ہے رات چو دن کڑدا ہے زندہ چو مردہ کرتا ہے مردے چو زندہ کرتا ہے میرا رب وہ جڑا دن اور رات بناندا ہے میرا رب وہ آسمان تے زمین بنائی میرا رب وہ جڑا زندہ نو مردہ کرتا ہے موت نو زندگی دیندا ہے زندگی نو موت نو کہنا تے میں کر سکنا ہوں. وہ دو کہتی ہوئے بھائی انہیں ایک نو سزائے موت سے چھڑ دیتا ایک نو پھائے لا دیتا انہیں کہا ادا نہیں ایک نو ہی موت دے انہوں ہی زندہ کر انہوں سارا کچھ کر اللہ دی بار ابراہیم جان دینا اس کی بھی مولا تو مار نہ کہنے تے زندہ کی دیتا آپ نے فرمایا کہ تینوں پتا نہیں تینوں میرے تے ایمان ہے اس کی تھی مولا میں تینوں تینوں جان ماننا تو میرا رب سچا رب ہے لیکن میں یہ لکھنا چاہتا ہوں کہ کیویں تو زندہ کرنا تے کیویں تو مارنا ہے ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون. میں صرف دیکھنا چاہتا ہوں اللہ دے نبی ابراہیم نے تو گل کی تے اللہ نے فرمایا چار پرندے لے لے اب دیکھو تیجا سبارہ پڑھو گھر دا کوئی تفسیر پڑھیا کرو ساڈے سنی اس واسطے سننے کہ او نہ قران پڑھ دے نہ تفسیر پڑھ دے بس چپ کر کے بیٹھ رہے نے کہ ساڈی ایمان دی حرارت ہے. اور جدو اللہ نے فرمایا نے کہ تیجا سبارہ ہے اس کے اندر چار پرندے نے وہ چار پرندے نے سبا کیتا کھانا لایا انہاں دا گوشت آپس اندر مخلوط کر چھڑیا اللہ نے فرمایا ایک پہاڑ تے سٹ دوجے تے سٹ تیجے تے سٹ چوتھے تے یہ ایک ایک پرندے دا نام لینا ہے ایک ایک پرندے دا مولا انہاں دا گوشت مکس ہو گیا ہڈیاں مکس نے پتہ نہیں کتنی ہڈی ہے کتنی نہیں کتنی اڑ گیا ہے کتنی جڑے گا اللہ نے فرمایا باز مارنا تیرا کم ہے جوڑ دینا ساڈا کم. اللہ نے ارشاد فرمایا ابراہیم کہندے نے میں چار پرندے لے لے سی باقی دے سی باقی کرم تو بعد مخلوط گوشت کر چھڑیا ایک پہاڑ تے ایک حصہ دوجے تے دوجا تیسرے تے تیسرا اللہ نے فرمایا ابراہیم آواز مار ابراہیم آواز مار تے ارگ دیا چا
بندی ہے ابراہیم کے کہتے ہیں بنی ابراہیم نے جدو کیا نا اللہ آج عزتہ ساڑیاں رکھی اللہ آج عزتہ تو ساڑیاں رکھی ادھر دو نفل ادا نہیں تیرے دے اگے ویکھے کہ بی بی سارا بھی دو رکھت نماز نفل ادا کر دو رکھت نماز نفل ادا کر دی پئی ہے ابراہیم علیہ السلام نے جدو بادشاہ نے ویکھیا تے کوئی قریب آن کی کوشش کرتا سی مات اللہ سبحانہ مات اللہ وہ انہ ہو جاتا سی تین مرتبہ انہیں کہا اچھا تم سی جاؤ تسی کوئی عام نہیں لگتے لیکن ایک میری گھر زینے چ رکھا جی تھی چلے ہو نہ ایک میری بھی وسیعت لے جاؤ اے بچی میرے کول ہے یہ تھی لے جاؤ کیونکہ یہ بھی تھوڑے ورگی پاکی ہے یہ بھی تھوڑے ورگی ہے ان کا نام سی اما ہاجرہ اتوں لئی وہ عورت نال آئے آ کے اپنے مقام پر بیٹھے نے تو سارا دیر دل اندر نہ خیال آیا کہ ہرے میرے بچوں کو اولاد ہو گئی یا نہ ہو گئی تو ابراہیم کدی گل نہیں سن کرتے کہ میری بیگم اے گل کرے گی یا کی کرا گا ابراہیم کہتے ہیں اللہ کبھی کوئی پتر دے نہ آخری عمر کا سہارا بن جائے کدی تو مجھے پتر دے دے ایک گل سیدہ سارا نے آکی کہ تسی دوسری شادی کر لو نبی سی نبی چھپ کر کے گل سن کے لگا دوسری شادی کر لو جب کیا نا میں دوسری شادی کرنی کدے نال ہے دوسری شادی کدے نال کرا آپ نے اس کی کدے نال کی کرنی ہے ہاجرہ جو ہے بھی کدے نال دوسری شادی کر لو دوسری شادی ہو گئی اللہ نے ایک سونا پتر دے چھڑیا چندہ نام اسماعیل ہے سونا پتر میں بڑی شارٹ کر کے تو بہت شارٹ کر کے سنانا پیا میں اگر تفصیل سے جاواں تو یقین کرو تقریباً 20-22 جمعے لگ جائیں گے اے بہت میں شارٹ کر کیتا ہے جدوں انہوں نے کہا میں شادی کر دو شادی ہو گئی اللہ دے نبی نے جدو شادی کی تھی تو وچوں پتر آیا جنہ کا نام تھی حضرت اسماعیل اور جدو پتر آ گیا نا پیو کا پتر نہ بڑا پیار سی تو سارا کہیں پتا نہیں میرے نال کیوں میرے قریب نہیں آتے یہ لگتا ہے کہ میرے تو محبت ختم ہو گئی دو جی بیبی نہ زیادہ محبت ہو گئی ہے اور نبی سن نبی تو بڑے پرہیزگار تو متقی سن نبی تو بولتے بھی نہیں سن نبی تو کدی کسی کا برا نہیں چاہتے آپ نے فرمایا تم ادا دیا گل نہ کریا کر بیبی سی نا تو بیبی کے دل سے خیال ہے ہو سکتا پتر کتنے میرے کو میرا گھر والے نہ لے جائے انہوں نے کہا اگر تھی نام گھر میں رکھنا تو پھر میں نہیں رہنا آپ نے فرمایا شادی کرانے والی تو ہوں تین کی بنے تو گھر کیوں نہیں رہنا انہیں کہا نہیں بس میں نہیں رہنا اگر یہاں تصا رکھنا ہے تو اللہ نے حکم دیتا پیارے ابراہیم یہاں لے جاؤ تو اتنے چھڈ آؤ چھوٹا جہا بچہ تسی دل کے ہاتھ رکھ کے گل سوچو ذرا کہ کسی کا چھوٹا جہا بچہ ہوے تو اپنی بیوی نے کہے بھی اے تو فلانے میدان اندر جا کے پہ جا جب وہ دل کیا تو میں آ جاؤں گا جنوب میرے ادو انہیں کہ میں آ جاؤں گا تو دل گوارا نہیں کرے گا وجہ چھوٹا جہا بچہ ہے اتنی گرمی ہے اتنا کٹیل میدان ہے پانی بھی کو نہیں کوئی چیز نہیں اللہ نے فرمایا جتنے یار دے قدم لگ جانا سی تو پانی برکت والا جتنے یار دے قدم لگ جانا سی تو پانی برکت والا بنا دینا باہر حال وہ جب چھڑ گیا ہے نا تو اسماعیل اپنے باپ نہ پیچھے موڑ کے کہتے پہ نے چھوٹا جہا بچہ ہوئے تو باپ کی تڑپ آئے تو کتنا سونا لگے گا جب باپ دے منہ دے وچوں آواز پتر نوں نکلے گی تو پتر دے منہ چوں باپ نوں آواز دے گی تو آپ نے فرمایا چاچا پھر اللہ دے سپرد دے تو جانے تے تیرا رب جانے واپس آیا تو پیچھے مڑ کے نہیں دیکھے کار آ کے اکھاں چوں ہنجو نکلتے پے نے تو روندے پے نے رات کا پچھلا پیر سی کہ اللہ نے فرمایا ابراہیم پتر یاد آتا ابراہیم پتر یاد آتا پی تو عرض کی مولا پتر ہے پھر آپ نے عمر کا حصہ سی دتا بھی بڑا سونا ہے کسی سو جانے پھر اللہ نہ
حکیم دی بیوی نسدی پئی ہے، ادھر پانی والا کوئی نظر آ جائے، کدی سچے نظر جاندی ہے کدی کھبے نظر جاندی ہے، لیکن پانی والا نظر نہیں آندا پیا۔ اسے دوران اسماعیل دی اڈی زمین تے آئی، اسماعیل دی اڈی زمین تے آندی، اللہ نے فرمایا حکم دے دے دیا، زمین وچوں چشمہ نکل گیا، اللہ کا شکر ہے۔ ادھروں ایک قافلہ ٹریا، قافلہ آیا تو ویکیا اتنے چٹیل میدان سے، سبز سی، پھل سن، باغات سی، خوشبو دیا پہ سن، بڑا سونا نظارہ بن گیا سی۔ تو انہوں نے کہا بی بی اسی اتنے بہ جائیے، اسی اتنے خیمہ لا لیے، تیری اجازت ہو گئے۔ آپ نے فرمایا یہ ذہن چ رکھا جائے کہ میں ایک نبی کی بیوی ہاں تو نبی کی ماں ہاں۔ انہوں نے ویکے اتنا سونا خوبصورت بچہ خیمے لا رہا، خیمے لا کے بیٹھے نے، تو ابراہیم حکم آیا جا ابراہیم لایا جا کے، جا ملیا جا کے، اے قرآن کی تفسیر ہی ساری بیان کرنا پہ۔ ابراہیم علیہ السلام چلے نا جدوں، تو پچھوں سارا گندیاں پہ سن، کہنے کہ مینوں پتا کتنے چلے ہو تھی، مینوں پتا تھی کتنے چلے ہو۔ تو آپ نے فرمایا میں کیوں نہ جاؤں اس پتر کو جہاں پچھلی عمر جا کے پیو کا چہرہ رونق والا بنا چڑیا گیا نا، تو جا کے ویکیا کہ وہ چڑیل میدان سی، دھوپے پتر لٹا کے آنا یہ بڑا اوکھا کام ہے۔ ابراہیم نے دیکھا دیکھا جو انجو آ گیا، اج کی مولا تیرا شکر ہے، اج کی مولا تیرا شکر ہے، تو میرے پتر کو چٹیل میدان چو آباد صحرا بنا چھڑیا۔ ابراہیم جب قریب جاتے نا، تو حضرت بی بی حاضرہ نے اس کا نگاہ اوڑیا سی، آپ نے فرمایا کہ دور نہیں آن پا گیا، تینوں پتہ نہیں میں نبی دی بیوی ہاں تے نبی دی ماں ہاں۔ سبحان اللہ، میاں صاحب رحمتہ اللہ علیہ فرماندے نے اول حمد سنا سرتاج اے حکم ربی آیا وے اندر آ کے ویکھ
لیکن دے کے چلا گیا. ابراہیم علیہ السلام نے اسے ایک کھادا تھوڑا جا عرض کی تھی مولا تیرا شکر ہے تے اے نبی سن تے نبی دا پتر بھی نبی سی تے دو بیویاں سن دوواں نے ہاتھ بن کے عرض کیتے ساڈے سردار جے کر کوئی غلطی ہوئے تے معاف کرے تے اج تسی دوویں بہناں طرح رہن گی. پتہ چل گیا کہ ابراہیم اپنے رب تو پیچھے نہیں ہون والے. ادھر ماما دا کردار یہ سی پتر قربان کر لگا تے ماں کو بھی سجا گیا جا انہیں دتا وہ لے گئے تو پھر کیڑی گل ہے. ان شاء اللہ اتوں ہی اگلے جمعے مشہور کراں گا کہ ابراہیم نو خواب آئے اور خواب حقیقت مبنی نے. اللہ میری تھوڑی حاضری قبول فرمائے. وما علی اللہ اللہ